بلوچستان ءِ شہر تربت گوستگیں حکومت ءَ ڈولدار کتگ۔ روڈانی لمبا فٹ پاتھ، روڈانی بچا اسٹریٹ لائٹ جتگ، بلے ہمائیں کہ اے اسٹریٹ لائٹ جنگ بوتگاں، باز کمی وھدا چالو بوتگاں، پدا ہما انت بنداں۔ اے لائٹانی بند بوگ ءِ سبب ءَ تربت ءِ مردم شپ ءَ چچو جنجالاں گوں دچار انت، بیائے مھلوکانی گپاں دلگوش کنیں۔ چو لائٹ کہ بند ما ظاہر ادا واردات با، ادا مشکوکی مردم چونا بھی شپا وقتا گردگا سائیکل شن گونے، مشکوکی مردم سیاکان چا۔ اے لائٹانی بندی وجہ آئے دن واقعات بوگاں، شریں شریں قیمتی جان ضائع بوگاں ہاں۔ دوشی ہم اودے ایئرپورٹ چوک ہمے لائٹانی نیستی وجہ چہ گاڑی ءَ گھبرائینتا اور ترا جتا کمبا گوں گاڑی دوتل بوتا، یک قیمتی جانی ضائع بوتا، دو تنیگا زخمی اسپتال ہاں۔ سن ہمیشی صبح ما دکان رواں، شپ بھی ما سنگت گونا دکان ترگا، ترگا لیٹ نی، ما ہم وات کنا، ما دل بیمی پیدا کی۔ جب تک روشنائی نہ بی، تو ظاہر خوبصورتی شپا گندگ نہ بی نا۔ اور ایشی چہ علاوہ، تہاری توکا تو زانے دزی بھی بوت کن، قتل و غارت بھی بوت کن، ٹھیک ہے نا؟ اے کہ درست بھی جلوئی چی، جلوئی لیٹ ہے، جلوئی بجلی ہے، جلوئی سہولت ہے۔ انوں ما میونسپل کارپوریشن تربت ءِ چیف آفیسر ءِ کارگس ءِ دیما موجود ایں۔ ما چیف آفیسر ءَ جست کنیں کہ شہر ءِ اسٹریٹ لائٹ چی سبب انت کہ بند انت؟ بسم اللہ الرحمن الرحیم۔ سرفراز شاہ تئی باز باز منتواراں کہ اے جست تو من کت۔ تقریباً سال یا چہ گیش ایں، تقریباً آلموسٹ 1.5 سے 2 سال ایں۔ اے سولر، اے لائٹ کسے چلگا نہ۔ شنی نہ چلگے وجہ ہمیش انت کہ پروجیکٹ گوشی منی کرا کسے شنی ایڈا کسے اے اماؤنٹ نیست انت کہ ما شنی یوٹیلیٹی بلزاں پے کت بکناں۔ باقی میونسپل کارپوریشن ءِ کرا ہم انچو وسائل نیست انت کہ منتھلی 10 سے 15 لاکھ یوٹیلیٹی بلز اشانی پیمنٹ کت بکن۔ پمے واسطہ اے سولر لائٹ، اسٹریٹ لائٹ بند انت۔ تربت شہر ءِ زیبائی ءِ سرا کروڑاں کلدار ہرچہ کنگ بوتگ، بلے انگت شپا یک ہم لائٹے چالو نہ انت۔ چریشی ءِ سبب ءَ اناگتیں ویل ءُ دز ءُ ڈونگی بوگا انت۔ مھلوک ءِ ہمے گوشگ ات کہ سول سوسائٹی، انجمن تاجران، آل پارٹیز اے جیڑہ ءِ گیش ءُ گیوار کنگ ءِ واستہ وتی کرد ءَ پیلو بہ کن انت تاکہ اناگتی ویل مہ بنت ءُ تربت شہر ءِ زیبائی برجم بہ بیت۔ عکس کش مھراب خالد وریا، سرفراز شاہ، وش نیوز، تربت۔